eenyu buuse jiin amma gaafin asiga maaliif wakaanuu yacrifuuna ni beekan wayactarifuuna itti amaninleen bianna muusaa basharun muusan nama jechuu ni beekan isaan hayaa ilma namarratti humaan buune jettani kitaaba tooraat jean kan muusan rabbue eenyu buuse jiin waradda caleyhim eydan ammallee deebisaa kenneef rabbiin bianna kulla qawmin ummanni ambiyoonnitti ergame hundi qaaluu lirusulihim ergaalee isaanitiin ni jean inkaaran calaa risaalatihim ergamiin isaanii san moromuudhaaf in antum illaa basharun mithlunaa hoggaa ambiyoonni gorsaan itti dhaabbatan maal jeen ummanni bar isin waan taane illaa basharun mithlunaa isin bar namumakka keenyaniti wanni takka ta olaantummaa nurraan argattanii hophatti rabbii waa isini kennee nutti isin erguuf numan jirre jaatu nuti namumakka tokkooti namarratti wanni bu'ee hun jirtu qaalat lahum rusuluhum ergaaleen akkana jedaniini in nahnu illaa basharun mislukum dhugaa keeysani nuti namumakka keeysaniiti dhuga baantan tana himatan beyni malee gowwaan haqani qabaa jaantu dhugaa keeysan tana dhuga jettan nuti namumakka keeysaniiti ammoo wanni isiniin galin walaakinna allaha yamunnu calaa man yashaa wanni isiniin galin rabbiin keenya subhaanahu wataaalaa abbaa fedhe irratti arjoomee gabroottan sarraa nabiyyii taasisee gama ummataa erga tuni arjummaa rabbiiti abbaa fedhe filata rabbi subhaanahu wataaalaa isumaan nu file isumaatu kana ergaa nu godhe malee dhuga namumakka keeysaniiti ammoo tun arjummaa rabbiiti rabbiin ni beeka abbaa fedhe fila ummata isaa keessa yakhluqu maa yashaa'u wa yakhtaar kanuma kanaami abbaa fedhe uume filata jee deebisaa irra godhu fal anbiyaa'u anbiyoonni warrusulu ergaaleen rabbi laa yakunuuna illaa basharan ilmaan namaati isaan rabbi isaan filate malee dhuga namuma uumaa namaati namni namumatti ergamaa beeka ولو أنزلنا ملكا لجعلناه رجلا جيبر وللبسنا عليهم ما يلبسون نمني أكا والفكاتو والتي إرقما إلما نماتي نماتو إرقما ملايكاتي ملايكا إرقما جاعلوا الملايكة رسلا ومن الناس ملايكا نتلفو أما دولفتهم إسان ملايكا ما لو شاء ربنا لأنزل ملايكة ما سمعنا بهذا في آبائنا الأولين رب سلافده ملايكان ارقو جان قوة جرسون ملايكان سلانوتي ارقيتي ارقمتي دقيقة شو وجيتاو دندي دقيقة شو ملايكان هم بيلويتو هم ناتو هم دويدو هم رفتو هم فوتو هم ارمسيفتو اكر وقرامي هم ارارتو سوزين قبتو هيا علم نماخنتي ملايكيتي وقادو في ati laakanni gaheeni deebnaa jetta tuma karoo garaabe malaayikaan laakana beeytu hiraatan beeytu akkamin mee malaayikaa wajji deemtaati ilmi namaa akkamin malaayikaa wajji deema malaayikaan laa yacsuuna allaha maa amarahum wayafcaluuna maa yu'maruun dilii waan jan hin beekan ati nuti qeensarraa ilaa rifeensaa nama dilaawu mee akkamin malaayikicha wajjuu deemtau guyya tokkotti takkaa si dhabamsiisee malaayikichi ufirraaf deematu karoo garaabe izan namu makka keenyaa haba hogga beela'e wajji beeluyu ha hogga dheebote wajji dheebun hirriimni immoo hogga dhuqabe nuti siraaf dhe innis raaf ha waan nuti taane nu beeku abo ummanni kun ummata qoonqoote mee xiqqo haa bayyanatanii ha juu san rabbi namatti erga malee malaayikaa silaa ergee dhumnee uumi nuti namuma xabiicaa ilma namaa qabu rabbiin namatti erga subhaanahu wataaalaa amma garte akkana jedaniini duuba anbiyaan nama walaa munaafaata والانفاليس بين البشرية والرسالة نمته في إرقما ربيتون والانفاليس جاعل الملائكة رسلا ومن الناس رب سبحانه وتعالى وحيث إنهم كانوا يعترفون ونسان قرتي اتأمن نيف بأن إبراهيم وإسماعيل وموسى عليهم السلام إبراهيم في موسى في إسماعيل كانوا رسلا
Erga rabbi ti jechu waan isaan amananif. Wa kanu basharan. Rejerri sunnama malaika adami. Fa innahum lam yajidu majalan kharad aban. Lil israri ala shubatim hadhi. Waan amman amarra wal fakkeisu gul antanarrati. Turu indandini. Malif. Musaan akka nabiyyite ni amanan. Nifudatan jechu. Itiraf janin. Nabi Ibrahim akka nabiyyite is nifudatan. Nabi Ismail illee akka nabiyyite ni fudatan. Yaada kana ni fudatan jechuun baritti amanullee baatan. Yaada kana ni fudatan. Reejerri sun nama moodamaafi. Nama. Izan jechi amma Nabi Muhammadin jaan kun sallallahu alayhi wa sallam akka sobatee beekan. Achira turuu hin danda'an. Jechuma afaaniiti. Namni galaanni fuudhe hoomacha qaqqabata akka jaan san. Kana wakaraami. Waan biroota qabatu argu jechuudha bara. Akkasuma ta'e malee jarri kun. Wabekumsa faqalu alam yajidillahu sabu rabbi nidabe hin arganne li hamli risalati akka irgasa gama ummata ba'atanif illa hadha alyatimul miskin amma gamala debiya amma gartala fal bar ilmana ma khala ya baba rida jami'in nas ghayatu la tudrak akka ilmina ma narra jalatun tahayujid wa lin fakkani hawitebe abadan nama jalati sunan jesu rabbum man ke yosir rajalat sigaya nama hon tawal bira gambachi su yoden des ati marata jamta tiyotu mafu namni hon di ak yo ati batilatat namni sirra rajalat ammo du gam barbade yojit esa jira kanni baba ri hinta hon dagay wana majan amma nabi ibrahim nama mo nama mi alayhi salam nam ismail yo Musa yo ni beeti quraishin kalastu hogga rabbin qur'ana khayati haya namarratti humam buune jettani kitaba musa rabbu yesal yo enyu buuse hogga jan sirra kalma jarru khunu man qaraani be karo karabi fuma ho qani ammas garam utalan isan wayyatama da sun jarri rabbi mal dabe yatama irga huyatama da la shof gartala akkan mabe akkan mabe amma garam utalan ya akhi rabbi inma dabeti yatama irgata jaana mutalan do mi yatama miskina khan ya akhi ma kana allah li yatruka kibar ahli makka soreyi makka tan dise rabbi soreyi taif dise bi magala taif magala makka soreyi aboti gada boti bokku soreyi dila khan dise wayattakhidha hadha almiskina rasulan مسكينة يتامى رسول قد ربي لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظيم يو قرآن نخل قبار رب مبراتي دير ججبدو حيوتا قندل ماني مكة في تايف كروا كرامي حيوتا قريشي دي حيوتا سكيف خمكة سان ما إسان الرتم بي يو قرآن قرآن نخل رب براتي بدل يتامى محمد عبدالله بدل محمد عبدالله رب اغرب غرابي بدل محمد عبد الله يا تامر ربو حيوت سوري مكه في طائف ما يسادرت تبوين ما بودب ما جي ربين قال الله تعالى ردا عليهم اهم يقسمون رحمه ربك نحن قسمنا بينهم معيشتهم سيسان تراب سمو انا راب سجد رحمه يواو خند ربي قناتي وان انتلا اولو برباد انا رابسمو انا كنمو اسان توخن انا قودمو اسان تو قود مالتو دلغا ربي خيسنا مناك دلغا سانيتيمي نحن قسمنا بينهم معيشتهم جروس انتو انا قودي في برج اكت جراتن كناو كنو كلامي اكت جران نخل ربي نو قودين مو بيتاميت bar nu qodabe jira baba khay rabsi qamna bar melal jirenya khanat natikaten nangenye hone gafi birot kanu garabi tana gafi birot ammo namu qodaqaba jiru mata sanitu akkat jiratan ana qode fi sila nabiyyumati yaqodu fidaniya amma rabbin maljechu wahyin يعني أن الوحي والرسالة رحمة من الله
وحي في نبي إرقون رحمة ربيد خنا ربيد الله أعلم حيث يجعل رسالته نما إرقته ربي بيخ نبيخ إساء أومي إن يتو أماناتي يبكان ناقيا ربي نبيخ سبحانه وتعالى نمني أبان هجي أبان وابلتو نما أماناتا بكا إساء قوه هجي سن الرماتات كان وكرامي ربي أنبيوتا أمتا خيسا في لي رمدي إسان تو أماناتي يبكان ناقيا جئي ربي كي سبحانه وتعالى أبوتن اللي واني سنين سنتني خنا ربي واي سنين قودني أنو ما قودا تنافو واني سنين قل خي سنين نين خيسا قلتني فراد أبدا جا تنسى ركابوت هو تنبوت تكرر رأنا بس هو تنبوت تكرر رأنا بس وانا كدت نفسي ساتا كان قرد وانتقلوا بعد ذلك إلى شبحة أخرى أماز غرغلن ايغا امغا وان اما دي بيسا قران تخني بودا الى شبهه اخرى وامبرو اما تنمرت والفكيسن سنتي اوتالن مالجان ان رسل ملوك الدنيا سبو نمربين ارغتي ايزي موتو ما دنيا خناو ارغمتوني ساني ديبلوماسوني موتوني توكو ارغتو يمشون في موكب وخدم هو قديما توتي نما اساني مرسيتي ورديان إسان مرسي خادمني ور إسان تجاجلو إسان مرسي والحشم خدما في حشم والحشم جتون خاصية الرجل ما الجنين أما كاري في نما نمتجخنا إهاتو خيسو ساجتون ورخوني مريكي سافي أي مسكينة والله خنون ديت مرسي وجياء ما لما أمد النبي ربي دي جيخ خطادي مويا جرخني أوغا أولولي سني
Haa rabbi mal dabe nama ergata juusun yogga harka bu'e. Haya mee haan wajinnu. Yod uguma nabiyyi rabbi lee khataw taad. Ergan namni ergate wu hasta kabdi, milikata kabdi. Namni nami jaban ergate, motonni ergate, ergan protokola kabdi. Tartiba kabdi. Duba yamshuna fi mawkibin tuta tanid demani tuta garte khadima war isan tajajilu fi warra wardiyota isan egu fi khanan demani wayatamattauna bil ubha gudina ulfina qaban gudina qabani wal jalal ويوفر لهم كل اسباب الحياه وني جرو دنيا وجي والقبط هند اساني لا في فمي اكيد تجراتن من تجراتني في مخينا يابتني في اكاد جروف جرينيا اساني لا في فمي هنو صدركا قبا ورنم ورنم ني ارغتيو وريموتو ني ارغتو وريموتو تافوجتو وري هوجتا تاي هند اكنا قبا فما بال محمد محمد مو مالي بلان تبوت يدفع في الاسواق خجر مقالات يبموف للقمه عيش واللك امسواد التنجرات بربادوف وهو يدعي انه رسول الله ارجما ربي تافان جيتشادا مقالا خيسد من يد النجاب شنكرتا بربادو ابو تنوات نتروات دبي متجد اما زي قال اما قولوا لا بيك مي اتولا لجهنو دبلوماسوني نما خنمني ارغتيو خبيته قرا تكوكلو اكسان تجرات اللالي نما ربي ارغتي ماليا واني اكنا تولا قراني يو اتي دغما نما ربي تات مالف بي مكه خلام بشان سي برقو دبي بي مكه مسنو ديبو غموجينتو برحام بي عرباتون ما مسنون تين لا لما خان يا اخي ما مسنون تين يا اخي مالف سيتول ابد جنه يا اخي اويرون اويرو ببلو ما قباتو دبت فتفجر الانهار خلالها تفجيرا مسنو غوتي بي يا اخي ما سيتول بيت من زخرف كرو كلامي مني ذهب انجار مي ما سينتين يقولوا النبي ربي تات مال تات لال واني خون امسكين واني نبي محمد جاءنا نوخنا صلى الله عليه وسلم ما جاء ربي سبحانه وتعالى ما جاء نماو لولا انزل اليه ملك يودغا نمنخ النبي ربي تي ما ملائكه ربي توك يسرتين بوين فيكون معه نذيرا يسوجين دابته خدنين يدغا الالي دغا سانيت ربي تو إسان إرق أني ملايكة ربي خجو ما وجن دابن إن إساغ دواج كروا كلامي ملايكة أنتو قيسة ديگرو أو يلقى إليه كان زلال أما نقر تامي يا أخي خزنان توكو ربي برا مارة تنشبين كروا كلامي مسكينة نبني ما لفيو نبي ربي ترزقين بش اتتاتي ما خزنان توكو ربي برا مارة تنشبين كروا كلامي ايه مسكينه والله او تكون له جنه يا اخي ما اويرو قباتو دبي اويرو مسنو ياكل منها ترانيات وقال الظالمون نجا الظالمتون ان تتبعون يا امه اسوان هردفتن الا رجلا مسحورا يا اخي نمت جفل فلما فلفل تقدم خمراتو سهر تقدم تي وهاسو نما سنجل دي ما جرت ملي نبي ربي تيميتي ظالم جي ربي جرى خلاد اتي اولو لغرتي نمني واجو بروان في الدبو ورد على شبهتهم هذا ربي دي بيسا اتخن بان محمدا رسول نبي محمد صلى الله عليه وسلم ارغم ربي ان مهمته جهين اسا هو ابلاغ رساله الله جهين نبي محمد صلى الله عليه وسلم والربين إسان إرجع أمة عن جهود إلى كل صغير وكبير
تِكَا قُدَّ وَدَعِيفٍ وَقَوِيٍّ لَافَ فِي جَبَا هُنْدَ وَشَرِيفٍ وَوَدِيعٍ سُورَي سَافِي لَافَز وَرَّ هُنْدَ بِرَان حُرِّ وَعَبْدٍ قَبْرِ چَافِي بِلِسَز إِرْغَانْسَا خَيْرْغَمَ يَفْ مُحَمَّدْ كَنَافِ صلى الله عليه وسلم ديرا أسونجند دوبرتي أسونجند إكا أسونجند قُدَّ أسونجند مسكينة أباتا ودنجن هونتا إرغا ربي تيجيسوف نبي محمد إرغامي تولي فلو لبس في الأبها أصو قدنا كيسن جتني سن كيسة تجراتي والجلال هيكا ساتو كتبو قدنا والخدم خادما في والحشم أما كاري والحرس ورديا في والمواكبين والرئيس أجبيدهم مثل رسل الملوك أكا موتوتا دنيا لم يكن يصل إليه دعفاء الناس نمني للافا نسبرا لكون دندو نبي مالي فرقام أكا إرقان إر لافا نما قدي هندن أكبدو فرقام هقا بفأما إسان جان كانت ديمي أكا من نمي للافا نسان دكبا نمني مسكين أكا ميسان دكبا أكا من مسكين نسان دياتو دند بروتوكولا خنا يوم قوتو دكبا مسكين كرو كرامي دلغا النبي في صلى الله عليه وسلم والنس نمها سواجر تنكو ولنفكاتو دلغا النبي فالليسهم صلى الله عليه وسلم نبي مسكين وجين جراتو لافا وجين جراتو قبو ايه سنيف ارقم تناف بيا وربيا بيوتا ددا هقا نبي نفني ارقم صلى الله عليه وسلم حالة سالة لني جرو جرين سالة لني فرع جائبا حركة خنن فرع لأنه أكاتن إسان التجارات جابي إسان التراني في أكي أما إن التجارات سميدة جدو مثل لم يكن يصل إليه دعا نمل الله فنستين دقبو وصغارهم تتكاني حتى يستفيدوا به سلا خرافيدة دوبا أمو وهم جمهور البشر إرهدون نما حركي قدان أمة خانة هنا ورا مسكينة ورا دبا ورا لافا دوبرتي يول ورخان يرهدون علما اذا نوقس النبي صلى الله عليه وسلم خانوا ورى بروتوكولا غوتو دندو قفته يجچول خنافو ارغان النبي تيفون سنجت ولتين ديمو واذا فاتت المصلحه اوغسانغا بومتنا ربي النبي محمد ارغيفو بديج اما ولم تعود لها فائده تذكر جتين بو اوهي خدوبتمو ارغرا ون ارغان برباجزي بونجرو إذا كان موتا مراسقة تاتي تناف نبي صلى الله عليه وسلم أكي سنجتا سن نبي وجوال فكاتو جي ربي سبحانه وتعالى أسمرت وصو إقامن أريني أسمرت نابني يا ربي في إن شاء الله أسرنا والدي بنا سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك الله